جیڑھا میرا قائد ہے۔ میں جام اظہر مراد لاٹ صاحب دا، عالمگیر بھائی دا، سرائیکی فاؤنڈیشن پاکستان دے تحت تمام ذمہ داران، عہدیداران دا شکریہ ادا کرنا، جنہاں نے ساکوں اڄ اپݨی ایں پیار بھری سوہݨی محفل مدعو کیتے۔ میں انہیں بھراویں دا جوش ݙیکھ تے مظفر گڑھ توں، انہیں دی محبت سرائیکستان نال ݙیکھ تے میں مظفر گڑھ توں اپݨا انہاں نے جیڑھا خدمت ݙتے، میں انہیں کیتے حاضر تھیاں۔ دوستو، بھراوو، سرائیکی فاؤنڈیشن پاکستان سرائیکستان دے حوالے نال، سرائیکیں دے حقوق دے حوالے نال انتھک محنت کرݨی پئی ہے۔ اساں تمام سرائیکیں دا وی حق بݨدے کہ اساں وی ایں جدوجہد دے ساتھ ݙیوں، کیونکہ آوݨ والے نسلاں ساݙے سرائیکی دیاں، ساݙا سرائیکستان کوں، ساکوں ہک الگ پہچان ملݨی چاہیدی ہے سرائیکیں دے حقوق دے حوالے نال، سرائیکیں دے تحفظ دے حوالے نال۔ انشاءاللہ جیویں ہی سابقہ ادوار وچ انہاں نے اے سلسلہ قائم رکھے سرائیکی ݙینھ دے حوالے نال، ایں میلے دے اتے انشاءاللہ اے قائم و دائم رہسی۔ انشاءاللہ جام اظہر مراد لاڑ صاحب دیاں، تمام سرائیکی دوستیں دیاں، ایں چاہوݨ والے ایں قوم دیاں، ساریں دے انشاءاللہ مراداں اللہ تعالیٰ ضرور پوریاں کریسی۔ سرائیکستان صوبے نال ہی ساکوں سرائیکیں دے حقوق حاصل تھی سڳدن۔ اساں سرائیکیں کوں اپݨی عزت، پہچان، اپݨی آواز بلند کرݨا تھیسی۔ جیویں عالمگیر بھائی نے فرمائے، تمام جاگیردار ہݨ اسٹیبلشمنٹ ہے، چاہے جنہیں وی سرائیکستان دے حوالے نال رکاوٹاں ہن، او انشاءاللہ اللہ پاک دے حکم نال انشاءاللہ سارے سرائیکی بھرا رل تے دور کریسوں انشاءاللہ۔ باقی ٻہوں مہربانی تمام سرائیکیں نے اتھاں تشریف۔